اهي طلبا، اهي تلامذين، اهي شاگرد جيڪي مخالف بزرگ سان گڏجي آيا ها، اهي چون ٿا قبلا سائين خطبو به توهان پڙهيو، نماز به توهان پڙهائي، اسان سڀني توهان جو خطبو به ٻڌو ۽ توهان جي پويان جمعي جي نماز به پڙهي آ. حضرت مخدوم عبدالغفور همايوني رحمة الله تعالٰي عليه فرمائن ٿا، مولوي صاحب حضور ڏي تون پوء وڃ، حضور جي ڳالهه تون پوء ڪر، اڳ ۾ مون تائين پهچ، مان حضور جي غلامن جو غلام، حضور جي غلامن جو غلام، انهن جي غلامن جو غلام، انهن جي غلامن جو غلام، حضور پرين، حضور جا صحابي پرين، حضور جا تابعي پرين، تبع تابعين پرين، ڪامل ولي پرين، مان تنهنجي قدمن جي خاڪ آهيان، حضور جي غلامن جي غلامن جي غلامن جي غلامن جو مان غلام آهيان، جيڪڏهن مان اهو ڪري ٿو سگهان، هتي تنهنجي سامهون بيهي ويٺو آهيان، هوڏي مسجد ۾ جمعي جي نماز به پڙهائي آ، تنهنجي آڏو به ويٺو آهيان، خطبو به پڙهايو آ، منهنجي طاقت اها آهي ته مون کي ٻڌاء منهنجي مديني واري جو شان ڪهڙو هوندو.